نهار اليوم رح ندخلوا معاها في ركن رح يكون فيه السؤال سيد الموقف، والجواب هو اللي رح يحكموه عليه الجمهور، وراح في نفس الوقت يعلقونا من خلال صفحتنا على الفيسبوك. رانا هنا صراحة 100% هي اللي رانا حابينها تكون ريم حقيقي. مستعدة؟ نبداو. أول سؤال، ريم حقيقي نجمة من نجمات الفن والأغنية الجزائرية. نقول أنه الحياة في الكثير من الأحيان أسرار، والسر يقدر يكون في بير ويقدر يكون على المكشوف. لريم حقيقي أسرار؟ عندك أسرار؟ لا. حياتك كلها على المكشوف؟ نعم. حقيقة. ممكن هو السبب اللي يخلي الجمهور يحبك. ما عندي علاش نخبي حتى حاجة، ما عندي شفافية تامة الحمد لله. أكيد كاين فيه البعض من الأمور ما تحكيهمش لكل الناس. زوجي نحكي له كل شيء. عنده مكانة كبيرة زوجك في حياتك. نعم. ربي يخليكم إن شاء الله لبعض. آمين آمين. الأقدار كتبت على ريم حقيقي أنها تدخل القفص الذهبي وترتبط مع رياضي. نعم. كرة القدم. نعم. كيفاش حتى كانت؟ مكتوب. المكاتب. في الطيارة. في الطيارة. في طيارة نعم. كان قد أصدقاء بعد تزوجنا. حبينا حب. والثمرة الحمد لله. اثنين من الأولاد اللي ربي يحفظهم لك. آمين يا رب. إن شاء الله. أنا راني حاب نعرف، الحياة شبيهة بلعبة الشطرنج، شكون اللي يعاونك في اتخاذ قراراتك؟ كاين بزاف، ما كاش غير ما كاين ناس بزاف معاونيني في حياتي حياتي الشخصية. bon حياتي الشخصية مع زوجي ما كاش اللي دخل روحه، هذه اولا، ومع العائلة je permets à personne de يعني باش يدخل روحه. ولكن في حياتي الفنية والعمل ديالي عندي بزاف يعاونوني، و c'est grâce à eux اللي je pense باللي يعاونوني بزاف، parce que شافوني باللي ما قدرتش نوفق بين الفن والمنزل والدار والدراري والطياب، c'est pas facile. Donc كاين بزاف ناس اللي كانوا غير يعني يحبوني des fans. Je me suis rendu compte باللي كاين ناس بزاف تحبني وعاونوني بزاف. كاين اللي حاكم لي الفيسبوك، كاين اللي حاكم لي je sais pas غير نعيط allô s'il te plaît fais-moi. الحمد لله عندي زوج ماشي بزاف parce que tu peux pas avoir plus، mais le plus important c'est امين بوديه، نسلم عليه بزاف ونشكره بزاف على الشيء اللي راه يعاونني. وكاين تاني ناس واحد اخرين كيما فيصل بن قلفات، كيما يعني كاين بزاف ناس يعاونوني، ما نقدرش نقول parce que لائحة طويلة. ريم انت في لان الفنان يكذب عليك لا ينجح وحده. اكيد العمل جماعي. نعم. لازم يعاونوك parce que c'est pas possible وحدك، c'est pas possible، يد وحده ما تصفق. حسادك بزاف.